کوا ایر انت؟ پت ءِ کمرہ ءَ ایریں مسلا۔ واجو، بریں، مرچی تو بھی بریں، رویں عید ءِ نماز ءِ وانگا۔ نا من چوک، اللہ ترا وش نام کناں۔ تو برو، منی گوما نہ بیت۔ واجو، عید ءِ نماز پوریں سال ءَ ایوکا دو رند ءَ وانگ بیت، تو انگا نیائے؟ قربان باتاں اللہ ءَ، من پاد نہ باں، تو ہم زان ئے۔ تو برو، دعا بکن، بلکہ منی واسطہ نہ، کل مسلمان ءِ واسطہ دعا بکن۔ شریں، گڑا من رواں۔ جنگو جان، تو منا تابان کتا، چاتریا شر بدار۔ منی عید ءِ برات روچ لگی۔ ما داشتا، ترا کشت و نہ کناں۔ من نہ گوشاں وتی گٹا گر بکش۔ من چارتا ترا گپ کنے تو وتی بیڑنگی جواب دے۔ من ترا کارا چی کشاں، گڑا تو زانے۔ اڑے کش کارا چی؟ تو کوشائی تنکوی دے گئے۔ یہ منا تی کرا 500 کاریاں، دے کستی شکل نہ چاری۔ آ تو باز 500 روپیہ کارے۔ آ من حساب کشتہ، ما تو 50,000 ورگ ورے۔ انگت عمران خان ٹیکس اوڑ نہ کتگا۔ عمران خان ٹیکس اوڑ بکنا، تئی سرا ما 75,000 روپیہ خرچ بی۔ اے بلائیں لاپ تو مفتا نہ رو دیتا۔ بچا شیک، منا نظر ملگی، منا اندے نظر لگت، تو شر نبی۔ آ تو نظر کنگ بے۔ تو گیشی گپ مکن، وتی دل دین پسے نیمگا۔ ما چارگیں تی جونی پسا بڈا کنگ و نبی۔ شر تو منا ای بگوش، منی پسا کجام تیر تی دل کلا جتا؟ ما آقا گپ مجنا، دوسرا کے نماز ترا گونے تی شومے پاس۔ گنگو جان، نماز انگا باز ٹیم آس۔ کجا باز ٹیم آس؟ اعلان بیتا اب تو نیما نماز بی۔ گنگو جان، ادا ہچ چیز ٹیم سرا نبی۔ ٹھیک، من گندے نماز پش کپتاں، گڑا من نماز سک جاں۔ نہ گنگو، تو منا ای بگوش، تئی مات زانا میتگے ایس ایچ او انت؟ تو مات کرا دروگ بند، من نماز موانت۔ ٹھیک، منا مات ارسا دروگ بند، اللہ ناراض بی۔ ہاں، ہاں، شر، شر۔ بل یکی گوزی، اے ما جست کنا۔ اے واجہ، اے، انچی چکے۔ ادا انا واجہ، ادا بچا۔ عجیب مردم، 8 بجے۔ رس نہ مرتا، تو گریوگا ئے۔ پادا بری نماز رسی، پادا۔ پادا، پادا۔ واجل، او واجل، واجل، اندگی چکاں بند، سامان وشال، سامان زوال۔ گنگو، تو اشکا جاہلی کنے۔ انگا عیدگاہ جند بندی، انگا نماز نبیتا۔ من ترا گوشت، ادا ہچ چیز ٹیم سرا نبی۔ تو بلے گپا سرپد نبے، جاہلی کنے۔ واللہ، تو منا تابان کتا۔ شیک، من جاہلی کنگا نیاں۔ منی ہیالا نماز کتا مردم شتگاں۔ گنگو، واللہ تو منا تابان کتا۔ تو گپا سرپد نبے۔ بلی یکی گوزیت من یہ جست کنا۔ تو نی پشل نبی تو گڑا من ناما بدل کن۔ انگو، انگو۔ عیدگاہ نماز بیتا اگا نا؟ شیک، اے رندی عیدگاہ نماز کینسل کتگی، ادا نہ بیگے۔ آ عیدگاہ اگر۔ ہاں۔ نمازی، چون مزے عید نماز مالا بی۔ 9 بج کتا کہ نماز وانے۔ گنگو، ای و منی قصور نہیں۔ گنگو، تو مگری، مگری، تو چیا گریوگے؟ تو پادا ما تکرا کسانی دروگ بس کنے۔ دگرے پٹو چی سکارا، من کڑی سک چرکا۔ اے گنگو، گنگو۔ برو کر، برو۔ السلام علیکم واجو، عید مبارک۔ وعلیکم السلام، خیر مبارک۔ واجو، واجل کجے؟ نزاناں ابا۔ اتک لوگا پترت، گدے وتی کشتاں درت شو۔ او ہاں، وتی گدے بھی بدل کتگاں۔ او ابا، نوکیں گدے وتی کشتاں درت شو۔ او نی ما زاناں اے وڑ کجا رو۔ برو بچارے، واجلا ناری ہم نہ کو شو۔ او مزن پت، نی ما رواں چاراں۔ برو ابا، اللہ میار۔ ہاں واجل، ہیریں تو چو ابیتک ابیتک ئے؟ واجل، تو منی پسو نہ دات، تو پرچیا وتارا چو ابیتک ابیتک کتگ؟ اے ائید ءِ وشیں روچے، تو وتا پرچیا چو ابیتک ابیتک کتگ؟ منا انچو سما بیگا انت، گوشئے یک دمانا یکے اتک و منی سرجمیں وشیاں آسمان داشتی و شت۔ من سرپد نہ بیتاں۔ ناسرپدی گوشئے مئے باتنا ہوار انت۔ اگاں مئے تہا سرپدی بیتیں، گڑا مئے راج درتہ پچ ءُ گژن ءِ آماچ نہ ات۔ چی بیتگ زاناں؟ تو پیسرا اے وڑیں گپ نہ جتگ۔ بگندئے من پیسرا واب بیتگاں، بلے نی من آگہ آں۔ من ہچ سرپد بیگا نیاں، تو چی گوشگ لوٹئے؟ چی بیتگ زاناں واجل؟ تو وتی ائید ءِ نوکیں گد گورا چہ کشتگاں ءُ کوہنیں گد گورا کتگ انت۔ منی سر پر بیگا نہ انت، آخر تو چی گوشگ لوٹئے؟ بگندئے من زند ءِ گرانتریں ساعت مروچی دیستگ۔ واجل، تو منا کسہ ءَ پدر کت کنئے؟ مروچی من نماز ءَ چہ پد چہ عیدگاہ ءَ لوگ ءِ نیمگ ءَ رادگ بیتاں۔ لوگ ءِ نزدیک ءَ سر بیتاں، گوشئے کہ زمین لرزگ ءَ لگت ءُ آسمان پریات کنگ ءَ ات ءُ منی جان ءِ گد چو گونی ءَ ترتاں ءُ منی جان ءَ سک ورگ ءَ لگتاں۔ گوشئے پاد ءِ کوش چو انگر ءَ ترتاں ءُ گوات ءِ تہا موتک ءِ توار پیداک ات۔ تو چی گوشگ لوٹئے؟ من سرپد بئیگا نیاں۔ تو زانئے شازمان، پاکیں ہداوندا مارا اشرف مہلوک چی واسطہ جوڑ کتگ؟ ہمے واسطہ کہ ہداوندا مئے تہا پگر مان کتگ، مارا سرپدی داتگ، بلے اپسوس کہ ما وتی کدیں چکے کہ آئی نام بیبگر انت، ما وتی لوگ ءِ دپ ءَ شپ ءِ رتکگیں بٹانی ورگ ءَ دیستگ۔ ہاں، بزاں کسہ اش انت۔ ہاں شازمان، اے ائید ءِ وشیں روچ ءَ مارا گران قیمتیں گد گورا انت ءُ وڑ وڑیں کوش پادا انت، بلے مئے کش ءِ لوگ ءَ ورگ ءِ واستہ ورگ نیست، بلے مارا سدے پر نیست۔ ما سرپد نہ باں کہ ما اشرفیں مہلوکے۔ اے وَ پریشانی ءِ گپے نہ انت۔ اے تئی واستہ بلاہیں گپے نہ انت، پرچا کہ تئی درستیں چیز خدا ءَ پورا کتگ انت۔ بلے برو ہما پت ءِ دل ءِ حال ءَ جست کن کہ آئی چک ءَ ائید ءِ واستہ گد نیست یا پاد ءِ کوش نیست۔ برو ہما مات ءِ دل ءِ حال ءَ جست کن کہ آئی ءِ اے ائید ءِ وشیں روچ ءَ آئی ءِ لوگ ءَ ورگ ءِ واستہ ورگ نیست۔ بلے ترا اے احساس ترا کوا بیت، تئی لوگ ءَ وڑ وڑیں ورگ بنتگ تیار بیت۔ تئی ہیال ءَ، تئی ادا نندگ ءُ جیڑگ ءَ، تئی ہمساہگ ءِ چک ءَ ائید ءِ واستہ گد رسیت؟ پہ ورگ ءَ ورگ رسیت؟ اناں واجل، زانئے پشی کپوت ءَ چیا وارت؟ وہدے کہ پشی کپوت ءِ ورگ ءَ کئیت، گڑا کپوت وتی چماں نست کنت ءُ ہمے جیڑیت کہ پشی منا گندگ ءَ نہ انت، بلے ہمے پشی پہ ارزانی ءَ کئیت ءُ کپوت ءَ وارت۔ اگاں کپوت وتی چماں نست مہ کنت، گڑا پشی آئی ءَ ہچ پر وارت نہ کنت ءُ اے چاگرد ءَ مئے حال چو کپوت ءَ انت۔ گڑا ما چی کت کنیں؟ بلے نی من ترا گوشاں، تو ائید ءِ واستہ چنچو جوڑی گد زرتگ؟ من سئے جوڑی زرتگ۔ منی پاد ءِ کوش دو جوڑیاں، برے رویں بیبگر ءِ گورا جوڑی ءِ کوش من دیانی ءُ جوڑی ءِ گد تو بدیے، پدا برینیں گوں وتی ہمراہی ءَ بازار ءَ۔ واڑ شازمان، من نزانتگ تو انچو شر سوچ ئے۔ برے رویں، وہد ءَ ہراب مکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیبگر، تو عید کنگ لوٹے؟ او، من بھی عید کنگ لوٹاں۔ گڑا ای گداں زیر، برو جلدی، جانی شود، وتا تیار کن، برے نگو بازارا۔ او، ما رواں، نی کایاں۔